بیگل ءِ گور کاگد۔ منی مرگ ہمینکہ ناگمانی بوت کہ شمارا چہ گیشتر من وت انگت ءَ حیراناں کہ من چتور ءُ کدی مرتاں۔ وتی تیوگیں زند ءَ من لوٹتگ ات کہ بزاناں آکر مرگ ءِ گرانیں ساہت چون انت، چتور کیت ءُ چہ پیم گوزی۔ بلے ہمے شومیں ساہت انچو بے گمانی اتک کہ سروں انگت ءَ توارا انت کہ اے چے بوت ءُ چتو بوت۔ اے ہم نہ انت کہ من انچیں سرمچارے آں کہ مرگ ءِ بیم ہچبر منی دل ءَ نہ رستگ۔ اناں، ہمے بے پکار ءُ بے بنیں بیم دائم ءَ منی ہمراہ بوتگ۔ بلے ستک ءُ باور بکن ات، مرگ ءِ دمانے ءَ رند نئے من ءَ ترس ءُ بیم ءِ مارشت بو، نئے کہ وتی سر ءَ بزگوں ات۔ البتہ بزگ من ءَ بوت تاں وتی چوریگانی سرا ءُ چہ درستاں گیش وتی جنوزامیں زال ءِ سرا کہ منی سکی سوریانی دائم ہمراہ بوتگ۔ دل ءَ گوشتوں کہ رند ءِ من، منی بے کسیں چوریگ ءُ بے وسیں لوگ بانک ءِ چے بیت؟ من وتی زندگانی ءَ انچیں بے کار ءُ نالائکیں مردمے بوتگاں کہ بائدیں من ءَ بسوتکینش۔ چیا کہ ہزار دلکشی ءُ لوٹگ ءَ ابید من پہ وتی زہگاں ہچ نہ کتہ۔ مرگ ءِ وہد ءَ من پراہاں چشیں مڈی ہم یل نہ داتہ کہ پہر بہ بنداں ءُ منی پاد ماں قبر ءَ تچک بہ باں۔ 200-400 کوہنیں کتاب ءُ سیاہ کتگیں کاگدانی امبار ءَ کئے مڈی ءُ میراثے گوشت کن؟ ءُ اے دور ءَ چشیں چیزانی قدر ءُ قیمت ہم چی انت؟ بلکنا وتی ہمے کوہنیں کتابانی نوں وہدے یاد ءَ کپاں، تاں دل من ءَ سک ملامت، بلکیں پٹ ءُ لعنت کن، چیا کہ اے ہم من وتی زہگانی حق جتا، وہد پہ وہد بہا زرتگاں۔ ہیر، نوں ہچ بوت نہ کن۔ منی وہد گوستا، آیانی ہم گوزی۔ مرگ ءِ روچ ءِ روچا ملکموت ءِ اناگتیں نازل بیگ ءِ شاکا چہ انگہ من بود ہم نہ کتگا کہ گنداں تنشود ءِ سرا تچکاں۔ اے مرگ ءِ جندا چہ ہم مستریں شاکے ات، چیا کہ یکے ءَ من جاندر ءُ برہنگش کتگ۔ دو سئے نامحرم من انچو روک روک ءَ چارگا اتاں، گوشئے زاناں اشاں وتی زندگی ءَ جاندریں مردم کدی ہم نہ دیستگ۔ دومی آپ ہمینکا گرم اتاں کہ ہر جاہے کہ ٹلاتنتش، منی جان بے لڑ بوت۔ سیمی مردگ شودیں ملا ءِ ناکن انچو تینز اتاں کہ ہردیں منی برہنگیں جان ءَ مرد ءَ وتی دست مشت، آئی ءِ شومیں ناکناں من ءَ روسینت ءُ تل تل کو۔ بلے قیامت ءِ ساہت ہما ات کہ وہدے مرد ءَ منی گرانزانی تہا پنچے پنچے کپور مان کت ءُ ہردکیں گرانزے گوں پکیاں بند کتاں۔ صدق ءُ باور بکن ات، من ءَ ملا ءِ ہمے ناہودگیں حرکت ءِ سرا ہمینکا بد اتک، دل ءَ گوشتوں مرد ءِ گٹ ءَ بگر ءُ یک زدی بکناں۔ بلے ہئو، مرگ ءِ بے وسی ءُ بے گشادی۔ پدا دگہ لاچاری یے ہم است ءَ، مردگ ءِ شودگ ءُ ثواب کنگ۔ دین ءِ یک لوٹ ءُ گزرے ءُ ہمک مردگی ءَ چار ءُ ناچار ہمے سکیں رہگوزا چہ گوزگی انت۔ توری ملا ءِ ناکن تینز بہ باں، آپ لہڑ بہ باں، کپورانی بو ترند بہ بی ءُ نامحرمیں چم چار بہ باں یا ہشت۔ درستاں وتی برہنگی ءُ شہرتی ءِ سرا اوپار کشگی انت۔ منی دگہ لاچاری اش ات کہ من زانتگا مردم منی کجابہ ءَ زوتاں چہ زوت قبرستان ءَ برگ ءَ پہ آمادہ ءُ اوشتاتگاں، چیا کہ مرچاں ہر کس ءَ باز کار است، وہد پہ ہر کس ءَ قیمتی انت۔ پمیشکا وتی ہمے کوپگ دیوکانی کوہیں ہاترا من گوں ملا ءَ دست ءُ پنجگ بیگ ءِ ہیال ویل کت ءُ شیطانوں ہکل کت۔ بلے کمشرپی ءُ جاندراہی ءِ ہمے درگت ءَ نزاناں چہ کجا غالب ءِ اے شعر دل ءَ اتک، ہوئے مر کے ہم جو رسوا، ہوئے کیوں نہ غرق دریا، نہ کہیں جنازہ اٹھتا، نہ کہیں مزار ہوتا۔ حقیں ہبر وَ ایش انت، غالب ءِ برز ءِ شعر ءِ بزانت ءُ مطلب چو کہ ہما ساہت ءَ پہ من تچک بوت، کدی ہم نہ بوتگ۔ نوں سما کپت کہ غالب ءَ کجام سوک ءَ اے شعر پر بستہ۔ نوں من ءَ پک بوت کہ غالب ءِ دور ءَ مردگ شودیں ملاہاں گوں مردگاں چد ءُ گیش بے ادبی کتہ ءُ غالب ءِ دور گندیں چماں مرگ ءَ چہ باز پیش وتی رزوائی ءِ ندارہ دیستہ۔ من وَ انگہ شہرتی ءُ پردہ داری ءِ سبب ءَ دگہ بازیں ہبرے چیر داتگاں۔ بلے لنڈریں غالب ءَ ہمے دو بندانی تہا مردگ ءِ رزوائی یک انچیں دراجیں داستانے ءَ بیان کتہ کہ الامان و الحفیظ۔ بے صبر ءُ اشتاپ کاریں کوپگ دیوکاں منی جنازہ گوں کجام کچک رزوائی ءَ قبرستان ءَ برت ءُ سر کت، اے دگہ جگر بریں داستانے۔ کوپگ دیگ ءِ وہد ءَ کیا منی شان ءَ چے گستاکی ءُ بے ادبی کت، اگاں ادا بیانش بکناں، مزنیں جنگ ءُ جدالے پاد کئے۔ پدا چو کنگ پہ من ناشکری ءِ شگانے ہم بی۔ ءُ پدا اے ہم بوت کنت کہ لہتیں وش نیاتک بگوشاں کہ کمبہت بنی شیطانے ءُ پلینڈے بوتگ۔ روگ روگ ءَ ہم مھلوکی جنگ دیاں انت۔ پمیشکا اے بابت ءَ دگہ ہچ نہ گوشاں۔ وتی زندگانی ءَ من چنچو مردگانی کل کنگ ءَ گون بوتگوں، من ءَ یاد نہ انت۔ بلے انچو زاناں کہ چشیں ہمک برے وہدے کہ قبرش بار داتہ، من زانگ لوٹتہ کہ قبر ءِ تہاری ءُ مردگ ءِ اولی تاثر چے بوت کناں۔ اے دگرانی تاثر چے بوتگاں، من نزاناں۔ بلے منی وتی جند ءِ اولی تاثر، توپان ءَ رند ءِ ایمنی، بے تواری، ایوکی ءِ مارشت، احساس ات۔ ءُ اے احساس خاص کن مرگ ءِ زوتاں رند گریوگ ءُ زاری، موتکانی چیال، کس ءُ عزیزانی سرسر جنگ، بیواری، چہ درستاں گیش شود ءِ سر ءِ کمشرپی ءُ شہرتی ءَ رند، پردگ پر دیوکیں قبر ءِ اے ایمنی، بے تواری ءُ ایوکی پہ من ہدائی دادے ءَ چہ کم نہ ات۔ دل ءَ وش بوتوں ءُ ہمے وشی ءِ نیام ءَ گوں کمیں جہد ءَ وتی دست ءُ پادوں چہ شلیں کپن ءَ آزات کتاں۔ گرانزاں چہ بدبوئیں کاپور ءِ پکی اوں کشت ءُ چگل داتاں۔ دو سے زمین چنڈیں چشگوں جت، گیگ ءُ گوروں درست کت ءُ سرین تچکوں کت۔ چرائی ءَ رند انتظار، رہچاری، دگہ انتظار، دگہ رہچاری۔ ہچ نہ، پردگی ایمان اوں ہراب بہ بیت ءُ قبر ءِ جست ءُ پرس ءِ بابت ءَ ونتگیں ءُ اشکتگیں ہبراں رد بکناں کہ گنداں دو واجکار نزاناں چہ کجا نازل بوتاں۔ حیران بوتاں۔ حیرانی ءِ ہبر ناں کہ اے واجکار چہ کجا ءُ چتور ودی بوتاں، بلکیں حیرانی ءِ ہبر ایش ات کہ اے ہر دو پرشتگانی بدل ءَ پاکستانی سی I D ءِ مردم معلوم بوتاں۔ ہما سادگیں پوشاک، ہما معصومیں دروشم ءُ ہما لونڈوئیں سر، تن تن اشانی جست ءُ پرس ءِ رنگ ہم سی I D ءِ وڑا، چو کہ سربن چی انت، ڈومیسائل کجا انت، کجام پارٹی ءَ گوں تعلق دارے، بی ایس او ءِ بارہ ءَ چے ہیال انت، شیر اگام کئے انت، ڈاکٹر کہور ءُ یاسین ءَ چہ کئے راست انت، سید ہاشمی، لال بخش رند، یوسف نسکنتی، قادر مطاہر، یار محمد یار، اکبر بارکزئی، صدیق آزات ءُ جی آر ملا ءِ دینی عقیدہ چی انت؟ گڑا ایشاں منی سیادی چی انت؟ یا عطا شاد، اشرف سربازی، ظفر علی ظفر ءُ اسماعیل ممتاز ءَ چہ مستریں بلانوش کئے انت؟ نوں شما وت انصاف بکن ئے کہ چریشاں گیشتر جستانی گوں منی ثواب ءُ گناہ ءَ چے تعلق؟ زاناں اشانی گور ءَ سرکاری یا آسمانی ریکارڈ نیست کہ مپت ہدا مناں دلکچ کنگ ءَ اتکگ انت۔ بہرحال، اللہ اللہ، منی ہمے ابتدائی جست ءُ پرس ہلاس بوت ءُ ہمے سی I D دروشمیں پرشتگ چہ منی دیدگاں ٹگلت ءُ گار بوتاں۔ اشانی ٹگلگ بیگ ءَ رند دگہ گینے کشتوں، سرینوں پدا تچک کت، بلے اناگہ ہیال ات کہ آخر نوں چے بکناں؟ من وَ اد ءِ قاعدہ ءُ قانود ءُ دود ءُ ربیدگاں چہ معلومدار نیاں ءُ چشیں مردگ برادرے ہم نہ گنداں کہ منا سر ءُ سوج بکن۔ بلے انگت ہمے پکر ءُ گلتان ءُ پیچان اتاں کہ شناسائیں توارے گوشاں کپت۔ ارے، اڑے بیگ، تو انگت وپتگ ئے؟ ترا اڑے شاباش انت۔ تو واللہ ہچبر واب ءَ سیر نہ بئے۔ پاد آ بابا، پاد آ۔ اے وپسگ نوں تاں قیامت ءَ است انت، بلے پہ ہدائیگی اولی روچ ءَ پہ وپسگ ءَ مگوازین۔ شاباش، شاباش، کمے در آ ڈن ءَ بچار کئے اتکگ انت پہ تئی وش اتک ءَ۔ ہما دمان ءَ زانتوں کہ اے ارے کنوکیں توار بید ءَ چہ مراد آوارانی ءَ دگہ کسی ہم بوت نہ کنت۔ اگاں چہ پہ اداروکی منا سک بد اتک، اے بہتاور ادا ہم مردماں نیلیت۔ بلے دل ءَ وش بوتوں کہ گوں کوہنیں دوستاں ملاقات ءِ وھد ات۔ انگت حیران اتاں کہ ہمے توار چہ کجا آیگا انت کہ اناگہ قبر ءِ دپ پچ بو۔ گنداں کپن پوشیں مراد آوارانی منی قبر ءِ سرا اوشتاتگ ءُ بچکندگا انت۔ آئی ءِ دپ ءِ سہریا منا حال دات کہ انو انو پانے گاجیل کتگی۔ دل ءَ وش بوتوں کہ کوہنیں دودانی پدا پہ من ہم پانے لازم گون انتی۔ واجہ ءَ وہدے منی بہمنتی دیست تاں دراجیں ٹہکے جتے۔ پادا بابا نوں، دے دستا، ادا بچار کے کے تئی وش اتکا اتکگاں۔ من وہدے واجہ ءِ دست گپت و چہ قبرا در اتکوں تاں گنداں سید ہاشمی، انکل مطاہر، گنی گریب و ازگر درآمد پہ منی وش اتکا سرپبندا اوشتاتگاں۔ چہ درستاں پیش سیدا منا وتی نرمکیں امبازاں زرت۔ منی کپن پوشاکی چنڈت، گوں وتی چادر ءِ لمبا منی دیم ءِ کاپوری پہک کتاں، گوں بچکندگیا منا وش اتک کت۔ چرآئیا پد ایدگراں یک پہ یکا منا گور امباز کت۔ بلے وہدے انکل مطاہر ءِ باریگ اتک، تاں آئیا وتی لنٹاں چہ لونجانیں سگریٹ بنا چگل دا، گوں من انچو بگلگیر بوت، گوشئے زاناں عید ءِ روچا۔ منی پہلوگی پرتک و گوشا الوتے کت۔ اڑے چون باریں، شیشگ میشگ گوں یا انچو کالی دست اتکگے؟ نوں دلداریں دوست، وت انساپ بکنئے کہ کسے اگاں مرگ ءِ اولی روچا گوں اے وڑیں الوتیا وش اتک بہ بیت، تاں آئی ءِ دل ءِ اندر ءِ جاور چے بوت کنت؟ اڑے کسے وتی دلی دوستیا چہ دبئی ءَ واتری ءِ وہدا ہم کم چہ کم بالی پٹا گوں اے پیمیں الوتاں وش اتک نہ کنت، تریا ستر بلا نوشی بہ بی۔ بلے چون کنیں؟ قادر مطاہر پدا قادر مطاہریں، آ بے میاریں، زندگیں یا مردگ، آئی ءِ ہبر یکے، آئی ءِ لوٹ یکے۔ ہیر، قبر ءِ سر ءِ بنگیجی دست و دروہی ءَ رند شور ہمے بوت کہ پہ دلجمی نند و گند ءَ ما ملنگ شاہ ءِ کمپان ءَ سید ءِ قبر ءِ پیشگاہ ءَ دیوان کنیں۔ بلے وہدے رہادگ بیگ ءَ چہ پیش من جوانی ءَ وتی چپ و چاگرد چمشانک داتاں، تاں گنداں منی ہر دوئیں بچ، بزاں انور و ناصر بیگ منی قبر ءِ سرون ءَ نشتگ و گریوگا آں۔ آیانی گمزدگ و ملوریں حالت سہگیریں دردے بوت کہ دلی منی سپت۔ ہما دمان ءَ پتی مہرا منی وجود جنبینت۔ لوٹتوں کہ برواں وتی دیدگیں بچانی سرا مہر ءِ دستے ایر بکناں۔ سید ءَ مناں داشت، نرم نرم ءَ گوشتی، نباہ کن ئے بیگل، چو کنگ اد ءِ کانود و دود ءِ بد ہلاپ انت۔ و پدا تو وتی منا ستر وتی گمجتیں بچانی سرا دستا ایر بکن، آیاں گوں امباز بکن ئے یا گوں آہاں ہبر بکن ئے، آ بہ سہی نباں۔ جستوں کت کہ آکر چیا؟ سید ءَ بچکندت، بزیں بروانی وتی جہل و برز کتاں و درائینتی، ابا تو مرتگے و آ زندگاں۔ بلے ہیر، تو میاری نئے، نوک نوکا ما درست ہمے نابزانتی و کڑمنج ءِ آماچ بوتگیں۔ تو ہم نوکے۔ اے وہدا تو ہم مرک و زند ءِ پرکا مارت نہ کن ئے۔ البتہ کمے روچاں رند وت ہیلدار بئے۔ یلہ نوں بریں۔ چو گوشانا واجہ چو مدامی ءِ وڑا سرا بوت و ما آئی ءِ رندا رہادگ گپتیں۔ لہتیں قبراں لگت دیاں، لہتیں چہ پٹو وران و لہتیں چہ وت پاریزان دیم پہ ملنگ شاہ ءِ کمپانا کہ چہ منی قبرا کمے دور سرگواتا ات۔